اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے۔ السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شان لوتھل۔ نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال حاضر خدمت ہاں۔ تاں میکوں میرے دوست ݙتی ہے دعوت، اوندا ہے مالٹاں دا باغ۔ تاں ویندے پئے ہیں اوندے کولوں دعوت کھاوݨ۔ تے اس آکھیا کہ تساں میرے جیڑھے مالٹاں دا باغ اتھاں آؤ، تاں میں مالٹے وی کھویساں تے میری ساری باغ دی ویڈیو وی شوٹ کرو۔ تاں میرے نال ہن سجاد حسین اور تہاݙے سامݨے ممتاز شان۔ اڳوں اساں ہک دوست چاوݨا ہے، اوندا ناں ہے مستری امتیاز، موٹر سائیکلاں دا مستری ہے۔ تاں جوں جوں اساں سفر کریسوں ویندے، تساں ساݙے نال رہوݨا ہے۔ اگر کوئی میرے یوٹیوب چینل دے اتے نواں آئے تاں مہربانی کریسی میرا چینل ممتاز شان کوں سبسکرائب کریسی۔ تاں ڄلدے ہیں ویڈیو والے پاسے۔ تاں اساں اس ٹائم کھڑوتے ہیں اݙے تے، نکلدے پئے ہیں اݙے توں، تاں ویندے پئے ہیں چاچے ریاض کولوں مالٹاں دے باغ وچ دعوت تے مالٹے کھاوݨ۔ تاں تساں بھائی جان چوکھے مالٹے کھاسو؟ 2-3 کلو کھا گھنسیں؟ نہیں، 2-3 کلو۔ کتنے کھا گھنسیں؟ کتنے مالٹے کھا گھنسیں؟ تاں ڄلدے ہیں مستری امتیاز کولوں، اوکوں موٹر سائیکل تے چیندے ہیں تے کریندے ہیں سفر، تے کریندے ہیں سفر دا آغاز۔ ساݙے نال رہسو، ڄلدے ہیں ویڈیو والے پاسے۔ پہنچ ڳئے ہیں مستری امتیاز کولوں، اے اوندی دکان ہے موٹر سائیکلاں دی۔ تاں سامݨے جیڑھا کھڑا اے مستری امتیاز۔ ہیلو، السلام علیکم۔ امتیاز بھائی، کیا حال ہے؟ حال چوکی دے رہے؟ چل، جیڑھا کام کرݨا ڄلوں وت نا، او اوندی کال توں کال آندی کھڑی، او تے یار جلدی آؤ۔ مستری امتیاز دی دکان ہے، تقریباً اݙے توں 2 کلومیٹر ایݙے بی ایل روڈ تے، بی ایل والے پاسے، تاں لاریب ہوٹل دے سامݨے اس دی موٹر سائیکلاں دی دکان ہے۔ موٹر سائیکلاں دا بہت بڑا کاریگر ہے۔ اگر کہیں دا موٹر سائیکل بݨواوݨا ہووے، ٹھیک کرݨا ہووے، ݙوجھا کے سرے دے اس کوں ٹیوننگ وغیرہ کراوݨی ہووے تاں زبردست کر کے نا اے موٹر سائیکلاں دا کم کریندا ہے۔ تاں بس اتھوں ہݨ مستری امتیاز کوں چیندے ہیں تے ہولے ہولے نکلدے ہیں دعوت والے پاسے۔ تاں انشاءاللہ تعالیٰ تساں ساݙے نال رہوݨا، تہاکوں بڑا مزہ آسی۔ اوئے چوکی دے رہے۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک۔ ایݙو سامݨے آ۔ ویڈیو دے۔ ہاں، تے ویڈیو سامݨے آ تیکوں۔ ایݙو آ، میں تیکوں آکھیا بھئی۔ تے تیکوں اے فون کیتا ہاسی؟ ہاں، کال کیتی ہاسی میرے۔ ہاں۔ میرا خیال ہے پرسوں چوتھ کال کیتی۔ ہاں۔ بھلا تائیں کال آکھیا میں آساں۔ اوئے پستولے جلدی آویں۔ تائیں وت کال آکھیا میں آساں، بھلا آیا نہیں۔ کل جیویں لڳے ڳئے ہیں بکھر، ڈبہ بند 22 موٹر سائیکل گھدا سے۔ ٹھیک ہے، تاں میکوں اوں آکھیا بھئی، میں کال کیتی میں ریاض کوں۔ جلدی آویں، جلدی۔ میکوں آکھیا سی 2 وڄے نا، تساں فکس میرے کولوں آ ونڄے۔ میں ہݨ کال کیتی تے میں کیلاں دا تھوڑا ویٹ کریندا ٻیٹھا تے امتیاز کوں چا کے نا جلدی آ۔ تاں توں اپݨی تیاری شیاری کیتی کھڑا ہے نا؟ ہاں، بس آ ونڄے چھوہر۔ بس چھوہر آ ونڄے تے نکلدے پئے ہیں۔ ڄلدے ہیں باغ والے پاسے۔ تیار بݨے۔ ڄݨا تیار کھڑا ہے۔ السلام علیکم۔ ڄݨا تو کم فریش تھیا ٻیٹھے، شاہ شاہ۔ اے ہن جی ریاض بھائی ہوݨاں، جنہاں کولوں اساں، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ خیر۔ ٹھیک ہو؟ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت؟ بالکل فریش ماحول ہے۔ چاچا ریاض ٻیا۔ مالٹ کھادی ٻیٹھے سارے۔ چاچا ٻوٹے تے خالی۔ کیڑھی کیڑھی شے بھائی پئے وے؟ ایݙے اپݨے گھر ہے؟ چاچا ریاض، ایندے کولوں یقین کرو، 2 گھنٹے تھی ڳئے۔ اساں آئے کھڑوتے ہاسے۔ ہاں، کتنے تھئے؟ 2 وڄے تیݙے کول اساں آئے ہیں۔ تے ہݨ ݙیکھ ٹائم کتنا تھی ڳیا۔ موٹر سائیکل کھولی رہی جی میں۔ ٹیوننگ کریندا رہی ہے۔ نہیں، سارے کم کار ہوندے نا۔ اے تاں اپݨا کم کر کے آیا ٻیٹھے۔ تے او میرا ڄݨا ٻہوں وݙا پلیئر ہے نیٹ بال دا۔ اوندی وت دیر تھیندی آئی نا۔ ٹھیک ہے، اوں اتھاں ونڄ کے ہتھ مارنا ہے۔ بال تے ہتھ مارنا ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ چاچا، ایہو جیہاں ٻوٹا ݙکھا نا جتھاں میں ویڈیو بݨاواں۔ اتے مالٹے ہوون نا۔ اچھا، اے علیحدہ لوکائی پئے۔ اے ہے جی مالٹاں دا باغ۔ تے اے کیڑھے مالٹے ہن؟ اے گریپ فروٹ۔ اچھا۔ جی۔ اے ݙوجھے موسمی؟ جی، جی، اے موسمی۔ او جیڑھے مالٹے ہن، جی۔ او کس واسطے ہن؟ اے شوگر والے بندے شوق نال کھاندے ہن۔ کھاندے ہن؟ جی، جی۔ تے شوگر میں آرام آندا ہے؟ آندا ہوسی آرام، اللہ ہݨ تائیں نہیں لائی تے چیک کیتے سے۔ اے ہن جی او مالٹے، جے کوئی شوگر ہووے یا بلڈ پریشر ہائی وغیرہ تھیندا ہووے تے اے مالٹے کھاوے۔ اے انہاں دا ناں کے؟ گریپ فروٹ آہدن۔ گریپ فروٹ ہے۔ سرائیکی دے وچ پتہ نہیں۔ مٹھے ہوندے؟ جی ہاں، مٹھے ہوندے۔ اچھا۔ حال انہاں the time کافی پیا نا سمجھ۔ اچھا، اچھا۔ جی، جی، تقریباً مارچ دے وچ۔ اے تہاکوں ݙکھایا سے باغ دے ٻوٹے، بھائی ریاض ہݨ دا باغ ہے، تاں انہاں شفقت کیتی، انہاں دا اساں شکریہ ادا کریسوں۔ ساکوں سݙا نے، دعوت کیتی نے کہ ساݙا باغ وی تساں ݙیکھو تے نال نال ویڈیو وی شوٹ کرو۔ تاں ہݨ تھوڑی دیر بعد کھاندے ہیں مالٹے، تے بعد انجوائے کریندے ہیں۔ ݙیکھݨ ساکوں پتہ لڳے۔ گریپ فروٹ تھا۔ ہیں؟ گریپ فروٹ تھا۔ کیڑھے توں کھاسیں؟ نہیں، ایہو کھاؤ تو مہمان نوازی چس آ۔ اچھا مالٹے؟ جی، جی۔ او تاں ہݨ تہاکوں پتہ ہے۔ تساں جیسے ساݙے اڳوں رکھ ݙیسو۔ تساں ساکوں کھاندا ݙکھائے۔ ایہو ہے 693۔ ہاں، ہاں۔ سجا ٹینشن نہ گھن یار۔ اے بھائی کوں کہ میں نہیں جا۔ کیا کو؟ بھائی، بارے نہ رکھے تو۔ ہاں، اے بھائی ہݨ اتھاں ہوندے۔ اے سارے ٹھیک کم کرائے۔ اے ساݙا خان لالا نہیں ٻیٹھا۔ ہاں۔ ایندا انٹرویو نہیں گھنݨا۔ کیوں؟ ہک میں وݙا اوکھا سݙا ہے۔ اے آہدے بس میں انٹرویو نہ ہونے۔ کیوں سکݨا ساݙا گھر؟ یار، میزبان نہیں میں آکھے جو بھائی یار، اوہو کم کیتا نے جو بھائی یار۔ یار، اساں ایندے نوکر ہیں یار، اے کیڑھی ڳالھ ہے؟ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بس۔ ہاں، ساݙے جتنے مرضی دے ہر دم۔ صحیح ہے، جیڑھا بندہ نہیں ݙیوݨا چاہندا، توں زوری نال نہ گھنو۔ قیمت ہے سامݨے۔ اے ڄال دا درخت ہے، مال دے۔ زوری نال نہ گھنو۔ ڳالھ نہیں۔ کان پریشان تھی ڳئی؟ پریشان نہیں، نہیں۔ یار، اے او بندہ چنڳا نہیں لڳدا یار۔ مالٹے شالٹے کھادے نے؟ ہݨ تہاݙی ویڈیو کہانی آندی پئی۔ ہݨ ویڈیو کہانی آندی پئی، ہݨ او الوا ٻیٹھا۔ مالٹے کھادے نے یار، مالٹے کھادے۔ مالٹے کھادے۔ اچھے ہن۔ اچھا، جیڑھا باغ ہے، ایندے خالی مالٹے وغیرہ ہن، جیڑھا ٻئی وی ہے، امرود شمرود؟ صرف باغ، مالٹے۔ صرف مالٹے۔ سیل کریندا ہوسی۔ چوکھے کلاں چ؟ ہیں؟ چوکھے کلے چ؟ ہوسی چنڳا بھلا ہوسی، کم کم۔ اے 25، 30 کلے ہے نا خان، ہے نا؟ 25، 30 کلے؟ 16 چ۔ 16 کلے؟ 16۔ اچھا، پتہ لڳ ڳیا۔ یار، چنڳا بھلا پروٹوکول ہے۔ تیکوں آکھیا ہئی، کدی ہوں سٹینڈ اتھاں لا کھڑا ہوں۔ سارے وچ ٻیٹھے رہوں، ڳالھ کر لا بول۔ فون کیندا؟ او میں کہیا بھائی سوچی ٻیٹھا خان والے۔ آیا، آیا۔ ناظرین، مالٹے فروٹر پہنچ چکے ہیں تے اساں پہنچ چکے ہیں بھائی ریاض کولوں۔ کنوں، کنوں۔ تے نال نما کی پہنچ چکی ہے۔ کنوں، کنوں تے کنوں۔ تاں اے مالٹے ہن کنوں۔ تے کنوں، کنوں۔ کنوں نہیں ہے۔ کنوں، کنوں۔ کہہ رہے؟ کنوں نہیں؟ کنوں، کنوں۔ کنوں ہے۔ کنوں، کنوں۔ کنوں، کنوں۔ کنوں، کنوں۔ ٹھیک ہے بھائی، ݙاکھݨ شروع کروں؟ جی ہاں۔ قسم، کیوں؟ قسم ہے۔ او تے میں نیٹ کھیݙݨا ہے۔ ہاں، ہاں۔ یار پتہ کو جلدی ہے، تیں لو نیٹ کھیݙ۔ ہاں، ہاں، اے بہت وݙا پلیئر ہے نیٹ دا۔ دھڑی ودا سویرے دا میں کیمرے چ نہیں۔ ہاں جی۔ چل مکا آواز۔ چل ریاض۔ ہیلو۔ شروع کرو۔ جی بھائی۔ ہاں، ہاں، چا کے۔ جی، جی۔ میں ایݙے تھوڑا کم ہے، حکم کر۔ اچھا۔ چلدے موٹر سائیکل۔ بڑا میں ایݙے آیا ودا تے توں بیگم کول ہاویں آ جا، اتھائیں اور لڳا ہاویں آ۔ اساں مالٹے شروع کریندے پئے ہیں، تاں میں اپݨا جیڑھا سٹینڈ ہے، او میں گھر بھل ڳیا۔ میں ہک اچھا، توں چوکی دیر تے ولسیں؟ تے نال دوستاں نال گپ شپ لیسوں ٻیٹھے، تے سٹینڈ تے کیمرہ لڳا کھڑوتا رہسی، لیکن اچھا، ٹھیک ہے، کیتی، او ٻاہر لڳیا ہے۔ تاں اساں کھاندے پئے ہیں مالٹے، کیونکہ میں ویڈیو نہ بݨا سڳدا، تے جیڑھے مالٹے کھا گھنسوں تاں بعد تہاݙے نال رابطہ کریسوں۔ محترم، مالٹے اساں کھا گھدن، تے میݙے والے تھوڑے جیہے مالٹے کھاوݨ دی گنجائش رہ ڳئی ہے، تاں میکوں ریاض اجازت ݙے ڳئی ہے، اے ڈش خالی جیڑھا تھی ونڄے، تاں او اتھاں لڳا ونڄے، ٻوٹے تے لڳا ونڄے، میں کہا مالٹا پٹ گھن، تاں میں ویندا پیاں، میں یعنی کہ نا مالٹا، تے میں انہاں کوں ݙکھاندا مالٹا کیویں پٹیندا ہے۔ ٹھیک ہے۔ اے ہے جی مالٹے، اے مالٹا میں پٹیندا پیا، اے مالٹا پٹیندا ہے۔ اے میرا خیال ہے کہ اتنی کیڑھی کمپنی۔ اے کیڑھی کمپنی دا مالٹا ہے؟ اوساکا۔ سیریس۔ مالٹے وکے؟ 25 لکھ دا وکے با۔ 16 کلے۔ چاچا ریاض، اے کی کیتی ودا ہیں؟ او ڈش اے ونڄا، کوئی چوکھے تا ونڄا۔ ڈش کنوں ڈھیر پٹی ودا۔ بسم اللہ۔ نہیں، نہیں، اے مذاق کریندا پیا۔ ڈش بھائی جان، ٻئی وت فل تھی ڳئی ہے۔ تے لہٰذا چاچا ریاض، جی۔ اے اتھاں سامݨے ٻہہ۔ کھا اے نا، جگر دی گرمی ختم کریندا خان۔ جگر یار ختم۔ مالٹے وت کھا گھن، وت میکوں ٹائم نہ لڳسی۔ توں بݨا، بݨا، تے کھاندے ٻہہ۔ بݨاواں نے، بݨا۔ نہیں، تساں کھاؤ۔ ہاں؟ تساں کو کہہ رہے؟ توں ریاض دی ویڈیو بݨا نا۔ چاچا ریاض دی ویڈیو نال بݨدی پئی، توں بس بݨ ڳئی۔ چاچا ریاض، تیرا موبائل ہے؟ جی۔ ہاں۔ ٹچ؟ جی۔ ݙیہدا رہندا میرا چینل؟ جی ہاں۔ سبسکرائب کیتا ہے؟ نہیں، ساکوں استاد نہیں۔ ہݨ پیکج ہے؟ ہاں۔ چلو میں تو چینل سبسکرائب میرا کر چا۔ فیس بک دا؟ جی، جی، تھوڑا فیس بک۔ چاچا ریاض دا صرف فیس بک the package ہے، یوٹیوب دا کونی۔ تے لہٰذا ہݨ کیویں تھیسی؟ چلو بھلا یوٹیوب دا وی کرا کے مل پوسوں۔ اچھا؟ ٹھیک ہے، چاچا ریاض آکھیا ہے، میکوں اللہ پھریسی تے میں یوٹیوب دا پیکج لیساں بعد وچ۔ ذرا چینل بعد وچ سبسکرائب کریساں، میرے کول ہݨ اتنی توفیق کونی۔ چاچا ریاض، پیکج لازمی لاویں، ٹھیک ہے؟ تیکوں اللہ تعالیٰ تیکوں ترقی ݙیسی، ٹھیک ہے نا؟ تے تیݙے سارے ݙکھ درد تیݙے ختم تھی ویسن، تیݙے پریشانیاں ختم اس ویلے تھیسن جب توں میرا چینل سبسکرائب کریں۔ پیندا لالا، ڳالھ اچ کری۔ چاچا ریاض ساݙی چاہ گھدی آندا ہے تے بھاویں تے بدہاضمہ تھیا۔ بدہاضمہ تھیسی، توں آپ پی، وت نہ پیندے۔ چاچا ریاض، تیری وارنٹی تے پیندے پئے ہیں۔ تیری گارنٹی۔ چاچا، چاہ ہک ݙیساں تے ہک گھٹ نہ پیسوں۔ اگر توں ساکوں ݙیویں وارنٹی مالٹاں توں بعد چاہ بھائی پیوݨی چاہیدی ہے یا نہیں پیوݨی چاہیدی؟ چل چل، گھن گھن۔ میں نہ پیندا۔ اوئے سجا ݙے گھن۔ قسم ہے متی میں چار دفعہ چاہ پیتی۔ ہاں تے چل۔ تیں ریاض تکلیف ݙتی، چاہ دا بڑا نہیں۔ تیکوں آکھیا چاہ مرے توں کوئی۔ داجل جو ہے۔ اے ݙو مالٹا چاچا ریاض اساں تے نال گھن ویسوں۔ اے اساں ݙیسوں، اڳوں ساݙا دوست کھڑوتا شعیب۔ ٹھیک۔ اچھا، اساں بھئی گھندے ہیں چاچا ریاض کول اجازت، تاں نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال ملاقات ہوسی۔ تاں چاچا ریاض ہݨ آہدے پئن کہ بھئی اڳلے جمعے تک بھئی ولا پروگرام بݨیسوں، تساں وت آوݨا ہے۔ تاں انشاءاللہ تعالیٰ بھئی آہدے پئن بھئی تہاکوں پورے جیڑھا باغ ہے ساݙا، تہاکوں وزٹ کریسوں، وچ پھریسوں۔ تے باقی جیڑھے میں رکھے ہوئے مزدور وغیرہ بھئی او وی ہوسن۔ گپ شپ وی تساں ساکوں سݨاوݨی ہے تے ولا ساری مکمل ویڈیو وی بھرݨی ہے۔ تاں اسے دے نال ہی چاچے ریاض ہݨ دا اساں شکریہ ادا کریسوں، ساکوں سݙا نے۔ تاں اسے دے نال ساکوں اجازت ݙیسو۔ چاچا جی، تساں ساکوں اجازت ݙیسو۔ ٹھیک ہے، ویلکم۔ بہت بہت تہاݙی مہربانی، تساں ساکوں سݙا۔ تاں انشاءاللہ تعالیٰ ملاقات تہاݙے نال ہوسی رہندی اسے طریقے نال۔ تے ساکوں تساں ݙیسو اجازت، تے تساں ساکوں ݙیسو اجازت۔ ملسوں نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال۔ اچھا چاچا۔ ٹھیک ہے۔ امتیاز، موٹر سائیکل چلا۔ مہربانی۔ ٹھیک۔ شکریہ۔ خان صاحب۔ ٹھیک ہے جی۔ مہربانی۔ شکریہ۔ اچھا، ٹھیک ہے۔